گران مہذبیں چاروکاں، ما اوشت ءَ پد وتی مراگش ءَ یک برے شمارا پدا وش اتک گوشاں۔ گلیں چاروکاں، ما چو گپ جنگ ءَ اتاں کہ بلوچی تہا چا، پا، اے پیسرا کایاں چا پروناؤن ءَ۔ اے گیشتر کہ استیں پروناؤن بزاں پنام گال، بزاں ہما گال کہ پہ نام ءَ، ما اے بارے ءَ پیسرا شمارا گوشتہ، بگندے کسی ءَ نہ چارتہ۔ اے گال چہ پروناؤن ءَ پیسرا کایاں، بزاں پروناؤن ہما پنام گال، ہما گال کہ پہ نام ءَ زیرگ بی، ایشی ءَ اردو ءَ اسم ضمیر گوشاں۔ اے چا، پا گیشتر چا پنام گال ءَ پیسر کایاں۔ البتہ شاعری تہا ایشی گنجائش ءَ کہ رندا گوشگ بی۔ بلے پہ رم ءَ، یعنی نثر ءِ تہا، پہ گپ ءُ تران ءَ، ایشی ءَ اگاں ما چمن ءِ جاگہ ءَ بگوشیں من چا، یا پمن ءِ جاگہ ءَ من پا، اے رد بی۔ مئے باز وانندہ مردم کہ گپ جناں یا نبیساں یا میڈیا ءَ گپ جناں، اے پا چا رندا گوشاں۔ او اے وشیں بلوچی نہ، ایشی ءَ کس دوست نہ داری۔ کسے بگوشی کہ رد نہ ایں، پرچا کہ آ اردو ءِ گیگان ءَ، اردو ءِ گیگان ءَ استیں چوشیں چیز رندا کایاں۔ بلے اے کہ اے دگہ زبان استاں، چو پارسی ایں، انگریزی ایں، اے زبانانی تہا، اے کہ آرین لینگویج ایں، کہ انڈو یورپین لینگویج ایں، ایشانی تہا کہ استیں، اے پیسرا کایاں۔ اردو ءِ مثال ما شمارا دا کہ آ رندا گوشنت۔ او اے جدا ہم نبیسگ بی او اور ہم نبیسگ بی۔ اور کہ استیں گیشتر شاعری تہا، لچہ کاری تہا مارا ضرورت بی۔ انچو ما گوشیں چہ تو، پمن، اور نبیسنت مردم، چائی، گومن، او ایشی ءَ اگاں ما جدا بی بنبیسیں رد نہ ایں، بلے شاعری تہا وزن ءِ ہاترا اگاں ایشی ءَ ما اور بکنیں، اے چے ءَ او پے ءَ، اے ءَ دیر بکنیں، او ایشاں ما چہ تو، یعنی تے ءِ سرا یک ڈکے دئیں، ما گوشیں چہ تو، پمن، ہمے ڈولا چہ آئی ءَ اوں راستیں چائی، او بلے اگاں ایشی ءَ اور لکھے گڑا چائی بی، ایشی تہا کہ استیں یک الپے کہ آئی ءَ کش پریں آ یلہ دئیگ بی۔ ہمے ڈولا گومن ہم راستیں، بلے ایشی اگاں اور کنے گومن بی۔ ہمے رنگا ما گوشیں گوں تو۔ اگاں ما ایشی ءَ اور بکنیں، اے ایشی ءَ کہ استیں ما ایشی ءَ ما اور کنیں، نون گنہ ءِ جاگہ ءَ نون ءَ ٹکے دئیں، ما گوشیں گون تو، اور بی۔ ہمے ڈولا ما گوشیں گوں ہما، اے بلوچی ءَ گوشگ بی گوما، گوں ہما، بزاں ما گوشیں گوں ہما، بلے ایشی ءَ اور بکنیں، ما گوشیں گوما۔ ہمے ڈولا گوں ہمایاں۔ ایشی نبیسگ راست ایں، بلے ایشی ءَ مردم اگاں گومایاں بگوشی، آ وشتریں، او شاعری تہا کئے، آ باز وشتر بی، او نثر تہا وش بی۔ ہمے ڈولا گوں آئی ءَ، گوں آئی ءَ اور کہ ما کنیں، ما گوشیں گونائی ءَ۔ ہمے ڈولا گوں آیاں اگر اور نبیسگ بہ بی، گونایاں بی۔ او اور کنگا مارا لچہ کاری تہا اے دگہ یک زیمرے کاری، او وزن واسطہ کہ استیں لچہ کاراں ضرورت بی۔ او ایشی اور نبیسگ کہ استیں رد نئیں، او جدا ہوں بنبیسے رد نئیں، نثر تہا گیشتر جدا نبیسگ بی، بلے لچہ کاری تہا کہ استیں اے کہ استیں اور نبیسگ باز جاگہ وتی وزن ءِ ہاترا نبیسنتے اور شر کناں۔ بلے ہمے چا و پا اے نثر ءِ تہا اے جدا نہ باں، البتہ شاعری ءِ، آئی ءِ وتی شاعری ءِ لوٹ ءِ، لہتیں لوٹ استاں۔ آئی ءِ وزن ءِ، آئی ءِ قافیہ ردیپاں، ہمایانی واسطہ اگاں شاعری تہا اشاں چا و پا رندا کایاں، رد نئیں، بلے اے گیشتر کہ استیں پیسرا آیگ لوٹاں۔ اشاں باز مردم چا و پا یا گوں اشاں رندا کاری، ترا گوں، نہ، گوں تو۔ باز مردم گوشی مئے گوما پلان مردم نشتہ، اے پہکا ردیں۔ ادا گوشگ لوٹی کہ گوما پلان مردم نشتہ، یعنی مئے ہمراہیا پلان مردم نشتہ۔ مئے مردم گوشاں مئے گونا پلان مردم نشتہ، اے بلوچی، عام اے بلوچی اے۔ گوشاں عام دپ نہ گوشاں، چو کچا ایں بلوچی اے۔ باید ایں گوشگ بہ بی کہ گوما پلان مردم نندوکے۔ ہمے ڈولا مئے دگہ یک، اے کتاب تہا دگہ یک درے، در 46۔ ادا اے گوشگ بیتا چوش و چوش۔ و چوش گال باز جاگہ گوشگ بی و شاعری تہا زیادہ اشی پکاری بی، بلے جوانتریں گال چوش انت۔ البتہ باز جاگہ پہ مثال چو کہ ہوں گوشگ بی، شین وانگ نہ بی۔ اے جاگہاں کہ استیں ما گوشنے کہ پہ دروری ما گوشت کنیں کہ چو کہ اے گال راستیں، چو کہ مردم کجا شتا، ایشی ءَ گوشت کنیں، بلے مارا چوش نبیسگ، چوش گوں وائے گوما نبیسگ بہ بی، آ جوانتریں۔ او چے و شین کہ استیں اگر گوشگ بہ بی، آ شاعری واسطہ و شاعر ضرورت بی، آ گوشت کن، بلے چونایا چوش گال وشتریں۔ گلیں چاروکاں، پدا یک اوشتے اتکا، اوشتا چہ رند ما شما پدا ترانیگ بئیں۔